ھۆرمەتلىك ۋەتەندىشىم، ئىككىنچى قېتىملىق لېكسىيىمىزنى باشلايمىز. ياق، ئىككىنچى قېتىملىق ئەمەس، تۆتىنچى قېتىملىق لېكسىيىمىزنىڭ ماۋزۇسى مۇنداق. بېيجىڭ ھىلارى كلىنتون خانىمنىڭ جۇڭگوغا قارشى تۇرۇشىدىن ئەنسىرەيدۇ. راكېتا بىلەن جۇڭگونى قورشاش بىلەنلا چەكلىنىپ قالمايدۇ ماۋزۇلۇق خەۋەر 10-ئاينىڭ 17-كۈنى دۇيى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋىكىلىكس دەيدىغان ئاشكارىلاپ، بىر تور بېتىنىڭ ئاشكارىلىشى مۇنداق كۆرسىتىدۇ. ئەگەر جۇڭگو چاۋشيەننى بىر تەرەپ قىلىشقا چارىسىز بولسا، راكېتا مۇداپىئە سىستېمىسى ئارقىلىق ئامېرىكا جۇڭگونى قورشاش كېرەك. بۇ ھىلارى كلىنتون خانىمنىڭ جۇڭگوغا قارشى پوزىتسىيىسىنىڭ تۇنجى قېتىم ئاشكارىلىنىشىدۇر، دېيىلدى خەۋەردە. رۇسىيە كۆز قاراش گېزىتى 10-ئاينىڭ 17-كۈنى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. ئاشكارىلانغان ماتېرىياللارنىڭ ئاشكارىلىشى دەيدۇ. 2013-يىلى ھىلارى كلىنتون خانىم چاۋشيەن يادرو قوراللىرىنى مۇھاكىمە قىلغاندا مۇنداق كۆرسەتتى. راكېتا قارشى تۇرۇش سىستېمىسى بىلەن جۇڭگونى قورشاشنى پىلانلىشىمىز كېرەك. ئامېرىكا بۇ رايونغا كۆپ ھەربىي پاراخوت ئەۋەتىشى لازىم. بارلىق جۇڭگولۇقلار تاللاپ ئالىدىغان ۋاقىت كەلدى. ياكى چاۋشيەننى تىزگىنلەيسەن، ياكى ئامېرىكا كېلىپ چاۋشيەننى ئەدەپلەيدۇ. بۇنى سەن جۇڭگولۇقلار تاللىۋال. ياكى چاۋشيەننى سەن تىزگىنلەيسەن، سەن تىزگىنلىمىسەڭ، ئامېرىكا قوشما شتاتلىرى كېلىپ چاۋشيەننى ئەدەپلەيدۇ. مانا بۇ جۇڭگولۇقلارنىڭ ئالدىغا قويۇلغان تاللاش، يېڭىچە بىر تاللاش. ياكى مۇنداق ئېيتقاندا، جۇڭگولۇقلارنىڭ ئالدىغا قويۇلغان ئىجتىمائىي دارۋىنىزم. دارۋىنىزمدا تاللاش ئۇقۇمى بارغۇ. دەل شۇ تاللاش ھازىر جۇڭگو ھۆكۈمىتىنىڭ ئالدىغا كەلدى دەيدۇ ۋىكىلىكس دېگەن. ھىلارى كلىنتون خانىم بىر ئاي بۇرۇن شۇنداق كۆرسەتكەن ئىكەن شۇ ۋاقىتتا. ئەگەر جۇڭگو يادرو قوراللىرى مەسىلىسىدە چاۋشيەنگە بېسىم ئىشلىتەلمىسە، ئۇنداقتا ئامېرىكا شەرقتە راكېتا سىستېمىسىنى ئورۇنلاشتۇرىدۇ. يەنى شەرقىي ئاسىياغا راكېتا سىستېمىسىنى ئورۇنلاشتۇرىدۇ. ۋىكىلىكس ھۆججىتى بىلەن ھىلارى كلىنتون خانىمنىڭ سۆزلىگەن سۆزلىرىنىڭ ئوخشىمايدىغان تەرىپى شۇكى، ئاۋۋالقى تەسۋىردە ھىلارى كلىنتون خانىمنىڭ تەكىتلىگىنى راكېتا قارشى تۇرۇش سىستېمىسى بىلەن جۇڭگونى قورشاش ۋە جۇڭگونىڭ دېڭىز بويلىرىدا ئامېرىكىنىڭ ھەربىي مەۋجۇتلۇقىنى كۈچەيتىش، ھەربىي ئىشلار ۋە گېئوپولىتىكىلىق ساھەدە جۇڭگونى ئاشكارا چەكلەشتىن دېرەك بېرىدۇ. بېيجىڭ ھىلارى كلىنتون خانىم پىرېزىدېنت بولۇپ سايلىنىدىغانلا بولسا، ۋاشىنگتوننىڭ بېيجىڭنى قورشاش ۋە چەكلەش سىياسىتى تېخىمۇ كېڭەيتىلىدۇ ۋە تېخىمۇ چوڭقۇرلىشىدۇ دەپ ئەنسىرەيدۇ. يېقىنقى يىللاردىن بېرى ئامېرىكا ئاسىيا تىنچ ئوكيان رايونىغا دىققەت قىلىش باشلىدى. مەسىلە شۇكى، ئامېرىكا جۇڭگونى چەكلەش سىياسىتىنى ئاشكارىلاشقا تەييارلىنىپ بولدىمۇ؟ ئامېرىكا جۇڭگونى چەكلەش سىياسىتىنى ئاشكارىلاشقا تەييارلىنىپ بولدىمۇ؟ جۇڭگونى ئىككىنچى رۇسىيەگە ئايلاندۇرۇشقا تەييارلىنىپ بولدىمۇ؟ ئامېرىكا جۇڭگونى ئىككىنچى رۇسىيەگە، يەنى ئىككىنچى سوۋېت ئىتتىپاقىغا ئايلاندۇرۇشقا تەييارلىنىپ بولدىمۇ؟ ھىلارى كلىنتون خانىم پىرېزىدېنت بولۇپ سايلانسا، جۇڭگو خاتىرجەم بولالمايدۇ. ئۇ جۇڭگونى پۈتۈنلەي قورشاۋغا ئالىدۇ. ھەتتا جۇڭگولا ئەمەس، ھەتتا جۇڭگولا ئەمەس، بەلكى پۈتكۈل ياۋرو ئاسىيا قورشاۋغا ئالىدۇ. بۇ ۋاقىتقا يەتكەندە جۇڭگو بىلەن رۇسىيە سۆڭگىچىنى سۆڭگىچىگە تىرەپ مۇداپىئە كۆرۈشكە مەجبۇر بولىدۇ. بۇ ۋاقىتقا يەتكەندە جۇڭگو بىلەن رۇسىيە دۈمبىسىنى دۈمبىسىگە تىرەپ مۇداپىئە كۆرۈشكە مەجبۇر بولىدۇ. بۇ ۋىكىلىكس دېگەن نېمە، ئۇنى ئۇقمايدىكەنمەن، لېكىن خەۋەر شۇنداق كەلگەن ئىكەن، ھىلارى كلىنتون خانىمغا مۇناسىۋەتلىك ئىكەن. مەن باشتىن ئاخىر ھىلارى كلىنتون خانىمنىڭ ئامېرىكا قوشما شتاتلىرىغا بۇنىڭدىن كېيىنكى، يەنى ئالدىمىزدىكى كېلەر نۆۋەتلىك سايلامدا پىرېزىدېنت بولۇپ سايلىنىشىنى قوللايمەن ۋە ئاشكارا تەبرىكلەيدىغان بىر ئادەممەن.